السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الموضوع تاع اليوم المخابرات الجزائرية. عندها واحد العام، عام ونص، كنا ساعة ساعة كي نديرو demande نجيبو ال pièces تاع الميكروات من الخارج، كي يبعثونا الخارج يلحقوا la douane في الجزائر يرجعوه. كنت انا نتنمر نضحك علاه ياك هذا pièce عادي تاع ميكرو، مش بحال هاك حاجة لي كبيرة ولا حاجة ممنوعة دوليا ولا حاجة. هيا روح، كنا نتنمروا وما يعجبناش الحال. يامس ولا اليامس شتو صرا في لبنان. درك تاكدت بلي المخابرات الجزائرية والله العظيم قي واعرة، وكانت عارفه باللي يجي النهار والصوص يبعثوا اجهزة صغيرة ومتفجره وقويه التفجير، ثم تقدر تقتل انسان عادي. دركا تاكدت بلي المخابرات الجزائرية والله قيت فايقه وتخمم لقدام، سما دوك من حقها تمنع هذا الامور. ما نتنواش دركا، والله ما نتنوى. المهم تحية للمخابرات الجزائرية، تحية الجزائر، وربي يحفظ بلادنا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. المؤسسة العسكرية خط أحمر، جهاز المخابرات خط أحمر، أجهزتنا الأمنية خط أحمر، سيادتنا الوطنية خط أحمر، سلامة التراب الوطني خط أحمر، اللحمة الوطنية خط أحمر، الوحدة الوطنية خط أحمر. لماذا كل هذا الشيء؟ لأن الجزائر ثم الجزائر وليس لنا غير الجزائر. دمتم ودام عزكم يا وطني، وإنه لجهاد نصر أو استشهاد. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.